ایچ آر سی پی ٹاسک فورس کیچ ءِ چیردستی ءَ لٹ ءُ کٹ کنگ ءِ میان استمانی روچ ءِ درگت ءَ ایچ آر سی پی تربت ءِ کارگس ءَ یک دیوانے برجم بوت۔ دیوان ءِ تہا چاگردی ءُ سیاسی راہشون ساڑی اتاں۔ دیوان ءِ تہا ایچ آر سی پی ٹاسک فورس مکران ریجن ءِ سروک پروفیسر غنی پرواز ءَ تران کت ءُ گوشت کہ دنیا ءِ تہا تشدد ءِ جتا جتائیں وڑ ءُ پیم است انت ءُ درساں چہ پیسر تیمور بادشاہ ءَ تشدد جاہ بزاں ٹارچر سیل جوڑ کتگ۔ دیمترا واجہ غنی پرواز ءَ تران کت ءُ گوشت کہ تشدد ءِ گرودار ءِ میان استمانی روچ ءِ بندات 1998 ءَ چہ ایر کنگ بوتگ ءُ انسانانی زند ءِ تہا وڑ وڑیں جیڑہ ءُ جنجال کاہنت، بلے ہچ جیڑہ ءِ توجیل لٹ ءُ کٹ کنگ ءِ نہ انت۔ تشدد گیشتر جیڑہاں ہراب ءُ بدتر کنت، ترس ءُ بیم ءِ چاگردے ودی کنت۔ دیوان ءَ پد ایچ آر سی پی ءِ کارگس ءِ دیما تشدد کنگ ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کنگ بوت۔ سرفراز شاہ، تربت۔